салому алайкум дӯстони азиз, хушомадед ба дарси ҳаштуми забони англисии мо. Забони англисӣ аз сифр аз рӯи китоби Basic English Grammar by Betty Azar. дарси ҳаштум, поёни қисмати якуми китоб, такрори дарсҳои 1 то 7. дар ин ҷо боби якуми китоб яъне chapter 1 тамом мешавад ва дар ин 7 дарси гузашта мо чӣ омӯхтем? онҳоро як кӯтоҳ такрор мекунем, хулосаашонро ба шумо мегӯем ва мебинем ки чӣ омӯхтаем. дарси якум. дар дарси якум мо алифбои забони англисӣ, ҳарфҳои садонок, ҳарфҳои ҳамсадо ва тарзи хондани калимаҳоро омӯхтем ва гуфтем ки алифбои забони англисӣ аз 26 ҳарф иборат мебошад ва аз ин 26 ҳарф 5 ҳарфи он ҳарфҳои садонок мебошанд. ҳарфҳои a, e, i, o ва u ҳарфҳои садонок мебошанд ва боқимонда 21 ҳарфҳои дигар ҳарфҳои ҳамсадо мебошанд. дар дарси дуюм мо аз рӯи формулаи noun plus is plus noun singular яъне исм ҷамъи аст ҷамъи исм дар шакли танҳо ҷумласозиро омӯхтем ва инчунин гуфтем ки агар исмҳо дар шакли танҳо бошад пеш аз худашон артикли a ва n мегиранд, калимаҳо бо садонок сар шаванд артикли n ва агар бо ҳамсадо оғоз шаванд артикли a мегиранд ва инчунин гуфтем ки баъзе калимаҳо ҳастанд ки артикл намегиранд, ба инҳо дохил мешуданд шаҳрҳо, номҳои забон, давлатҳо ва инчунин баъзе исмҳои дигар. Масалан, Canada is a country. Канада давлат аст. Mexico is a country. Mexico давлат аст. A cat is an animal. Гурба ҳайвон аст. дар дарси сеюм бошад мо ҷумлаҳое ки дар дарси дуюм гузашта будем шакли ҷамъашро гузаштем, яъне noun plus r plus noun plural. исм ҷамъи ҳастанд ҷамъи исм дар шакли ҷамъ. Cats are animals. яъне гурбаҳо ҳайвонҳо ҳастанд. дар шакли танҳо гуфтем ки калимаҳо артикл мегиранд a cat, an animal. дар шакли ҷамъ бошад дар охираш пасбанди s мегирад cats, animals. ва инчунин баъзе исмҳоро гуфтем ки агар дар шакли ҷамъ шаванд ҳарфи охирашон меафтад, ба ҷояш калимаҳои ies меояд, яъне калимаи a city яъне шаҳр cities, калимаи a country countries мешавад. инчунин тарзи ҷумлаҳоро дар шакли ҷамъ сохтан якчанд намудро гуфтем. Масалан, як давлат дар танҳоӣ шакли ҷамъ намешавад. аз ин рӯ барои дар шакли ҷамъ ҷумла сохтан мо ба ду ва ё зиёда давлатҳо эҳтиёҷ дорем. Масалан, Canada and China are countries. Канада ва Чин давлатҳо ҳастанд. ва ё шакли дигар, ду гурӯҳи исмҳои шакли ҷамъро якҷоя карда ҷумлаҳои шакли ҷамъ месозем. Масалан, dogs and cats are animals. сагҳо ва гурбаҳо ҳайвонҳо ҳастанд. инчунин ду исми шакли танҳоро бо калимаи and ва якҷоя карда ҷумлаҳои шакли ҷамъ низ сохта метавонем. Масалан, a dog and a cat яъне як саг ва як гурба are animals. A dog and a cat are animals. як саг ва як гурба ҳайвонҳо ҳастанд. дар дарси чорум бошад мо pronoun plus be plus noun яъне ҷонишин ҷамъи феъли to be ҷамъи исмро гузаштем ва гуфтем ки ҷонишинҳо ду навъ мешаванд, яъне singular pronouns ва plural pronouns. ҷонишинҳои шакли танҳо ва ҷонишинҳои шакли ҷамъ. ҷонишинҳои шакли танҳо I, you, she, he, it яъне ман, ту, вай зан, вай мард, вай ашё ё ҳайвон. инҳо ҷонишинҳои шакли танҳо мебошанд. ҷонишинҳои шакли ҷамъ яъне plural pronouns бошад we, you, they, мо, шумо, онҳо. ва тарзи сохтани ҷумла ба монанди дарсҳои қаблӣ аст. баъд аз pronoun феъли to be мегирад ва баъд исм. агар дар шакли танҳо бошад исми баъдӣ дар шакли танҳо меояд. агар феъли to be дар шакли ҷамъ бошад исми баъдӣ дар шакли ҷамъ. яъне I am a student, you are a student, she is a student, he is a student, it's a country. We are students, you are students, they are students.
инчунин гуфтем ки ҷонишинҳо ин калимаҳое мебошанд ки ба ҷои номҳо меоянд. Масалан дар ин ҷо ба ҷои Рита калимаи ши омад аз сабабе ки Рита духтар аст. Дар ин ҷо бошад Том ба ҷои калимаи Том ҷонишини ҳи омад. Дар ин ҷо бошад ба ҷои калимаи Рита and Tom аз сабабе ки ду нафар аст ва дар шакли ҷамъ аст ҷонишини they омад. ва дар давоми дарси чорум мо contractions with b яъне ихтисоршавии калимаҳоро гузаштем ва гуфтем ки калимаи I am ихтисор мешавад am, she is мешавад she's, he is мешавад his, it is мешавад its, you are мешавад your, we are мешавад we're, they are мешавад their. I'm a student, she's a student, he's a student, it's a city, you're a student, we're students, they're students. ва гуфтем ки вақте ки калимаҳо ихтисор шаванд дар боло якто вергул мегиранд ва он вергул номаш апостроф мебошад ва тарзи дуруст гузоштани апостроф гуфтем ки дар боло ҳаст, агар дар поён гузорем хато мешавад. дар дарси панҷум бошад мо мавзӯи negative with b ро омӯхтем, яъне тарзи манфӣ кардани ҷумлаҳо ва гуфтем ки барои манфӣ кардани ҷумлаҳо баъд аз феъли to be танҳо калимаи not илова мешавад ва инчунин дар давоми дарс тарзи ихтисоршавии онҳоро гуфтем. дар мисоли a I am not a teacher тарзи ихтисоршудааш мешавад am not a teacher. сар карда аз b то h ду шакли ихтисоршавӣ доранд. Масалан you are not a teacher метавонем гӯем you're not a teacher ва ё you aren't a teacher. ҷумлаи c she is not a teacher, she's not ва ё she isn't a teacher. ҷумлаи d he is not a teacher, he's not ва ё he isn't a teacher. ҷумлаи e it is not a city, it's not ва ё it isn't a city. ҷумлаи f we are not teachers, we're not ва ё we aren't teachers. ҷумлаи g you are not teachers, you're not ва ё you aren't teachers. ҷумлаи h they are not teachers, they're not ва ё they aren't teachers. дар дарси шашум бошад мо сифатҳоро гузаштем ва гуфтем ки сифатҳо дар ҷумла баъд аз феъли to be меояд ва дар ҷумлаҳо метавонем дар аввали ҷумла ё исм ё pronounро истифода барем ва исм ва ҷонишинро дар якҷоягӣ мо subject мегӯем. Subject гуфтем ки мубтадо мешавад ва ё ном гуфта метавонем. мегузарем ба мисолҳои a ball is round тӯб гирд аст. Balls are round. گفتیم که صفت‌ها ارتیکل نمیگیرند و اینچنین صفت‌ها شکل جمع نمیشوند. تنها در یک شکل نوشته میشوند. Mary is intelligent. Mary بالایوخط است. Mary and Tom are intelligent. Mary و Tom بالایوخط هستند. Pronoun plus be plus adjective یعنی جانشین جمع فعل to be جمع adjective جمع صفت. I am hungry. من گرسنه هستم. She is young. وی دختر جوان است. They are happy. آنها خرسند هستند. در درس هفتم باشد موضوع be plus a place یعنی فعل to be جمع مکان رو گذاشتیم و گفتیم که اسم‌های مکان میتوانند یک کلمه باشند و یا یک چند کلمه باشند و ترجمه کلمه ها رو در درس هفتم در آخر درس همش رو نوشتیم و بعضی پیشایندهای عمومی رو نامبر کردیم و با آنها جمله ساختیم. مثلا آن در بالای این در داخل next to در بری above در بالای و فرق آن و above رو نیز در درس هفتم گفتیم. under در پایانی behind در پشتی. در درس هشتم یعنی در درس امروزه خلاصه درس‌های از 1 تا 8 رو میگویم و ما در درس‌های قبلی نیز گفته بودیم که subject چیست. باز اینجا یک بار دیگر تکرار میکنیم. The noun or pronoun that comes at the beginning of a sentence is called the subject. اسم و یا جانشینی که در اولی جمله می آید subject نامیده می شود و گفتیم که subject رو در زبان تاجیکی
مبتدا میگویم. be is a verb. فعل to be رو گفتم که فعل می باشد. Almost all English sentences have a subject and a verb. قریب همه جمله های زبان انگلیسی subject و verb یعنی مبتدا و فعل دارن، مبتدا و خبر دارن. و تا امروز ما سه نمود جمله ها رو گذاشتیم. جمله هایی که بعد از فعل to be اسم می آید یعنی noun می آید، جمله هایی که بعد از فعل to be adjective یعنی صفت می آید، جمله هایی که بعد از فعل to be a place می آید یعنی مکان. در مثال A می بینیم I am a student. کلمه I pronoun است و این چنین subject اون رو گفته می توانیم. am فعل to be می باشد، student a noun یعنی اسم می باشد. من دانشجو هستم. در مثال B subject plus be plus adjective یعنی subject جمع فعل to be جمع صفت. He is intelligent. او پسر بالایوخط است. جمله های C و D subject plus be plus place یعنی subject اسم و یا جانشین جمع فعل to be جمع مکان. We are in class. ما در صنف هستیم یعنی در داخل صنف هستیم. She is upstairs. وی در بالا است، در آشیانه بالا است. Exercise 28 مشق 28 Write the form of be, am, is or are that is used in each sentence. شکل فعل to be رو چی am باشد، چی is باشد، چی are باشد در جمله ها در هر جمله نویسید. Write the grammar structure that follows be. و شکل گراماتیکی که بعد از فعل to be آمده است آن را نیز نویسید. سه مثال رو خود کتاب اجرا کرده است. جمله یکم مثلا We are students. در بین فعل to be کدام نمودش رو استفاده برده است آن را می نویسیم و در آخر کلمه بعد از فعل to be چگونه کلمه آمده است، اسم است یا مکان است یا صفت، آن را می نویسیم. We are در اینجا فعل to be are استفاده برده است و students noun می باشد یعنی اسم می باشد. می نویسیم a noun یعنی noun. در مثال دوم Anna is in Rome. فعل to be is استفاده برده است in Rome یعنی در ریم. ریم مکان است. این را استفاده برده است. می نویسیم a place. در مثال سوم I am hungry. من گرسنه هستم. فعل to be am را استفاده برده است و صفت hungry یعنی adjective رو استفاده برده است. می نویسیم adjective. در جمله چهارم dogs are animals. فعل to be are رو استفاده برده است. می نویسیم are. اسم ها رو استفاده برده است. می نویسیم a noun. مثال چهارم Jack is at home. فعل to be is رو استفاده برده است و at home مکان رو در خانه. Jack در خانه است. می نویسیم a place. مثال ششم he is sick و یا he is sick. فعل to be is رو استفاده برده است و صفت sick یعنی بیمار. او بیمار است. می نویسیم is و an adjective. مثال هفتم they are artists. فعل to be are رو استفاده برده است و artists اسم رو استفاده برده است. می نویسیم are و a noun. مثال هفتم I am in class. I'm in class. من در صنف هستم. فعل to be am رو استفاده برده است و مکان رو in class. می نویسیم am و a place. مثال نهم Gina is upstairs. فعل to be is رو استفاده برده است و upstairs مکان رو می نویسیم is و a place. مثال دهم Joy's pockets are empty. این رو فعل to be is خیال نکنید، این صاحبیت رو نشان میدهد. Joy's pockets یعنی کیسه های جوی. فعل to be ما are می باشد. از این سبب فعل to be رو are می نویسیم و empty خالی می شود. empty در اینجا می نویسیم are و an adjective. Exercise 31 مشق 31 Complete the sentences. جمله ها رو پر کنید. Use is or are. is و یا are استفاده برید. Then exchange papers and correct each other's sentences. اینش برای ما مهم نیست و در این مشق جمله ها می سازیم. آخر جمله رو دیده اول جمله رو می سازیم. می نویسیم جمله یکم A tiger is an animal.
پلنگ حیوان است. دوم Tom is here. Tom در اینجا است. Language در شکل جمع گفته است. ما باید دو و یا زیاده زبانها رو نویسیم. مثلا English and Russian are languages. انگلیسی و روسی زبانها هستند. Not cheap. ارزان نیست. Cars are not cheap. ماشینها ارزان نیستند. Friendly. مهربان. She is friendly. او مهربان است. Not expensive. قیمت نیست. Water is not expensive. آب قیمت نیست. An insect. حشرات. A bee is an insect. زنبور حشرات است. Countries. دولت‌ها. Tajikistan and Canada are countries. تاجیکستان و کانادا دولت‌ها میباشند. Not from Canada. سفینه is not from Canada. سفینه از کانادا نیست. Noisy. سرغوغا. New York is noisy. نیویورک سرغوغا میباشد. Cat and the box. گربه و قطی. این رسم میباشد که ما این رسم رو در درس قبلی یعنی در درس هفتم به شما داده بودیم و این درس که درس تکرار است با هر کدام آنها جمله میسازیم. جمله یکم The cat is in the box. گربه در داخل قطی است. جمله دوم The cat is on the box. گربه در بالای قطی است. جمله سوم The cat is under the box. گربه در زیر قطی است. جمله چهارم The cat is in front of the box. گربه در پیش قطی است. جمله پنجم The cat is behind the box. گربه در پشت قطی است. جمله ششم The cat is next to the box. گربه در بر قطی است. جمله هفتم The cat is above the box. گربه در بالای قطی است. کلمه on و above رو باور دارم فرقیتشون رو فهمیدید. جمله هشتم The cat is below the box. گربه در زیر قطی است. کلمه under و above رو نیز فرقیتشون مسافه می باشد. جمله نهم The cat is between the boxes. از سببی که دو قطی شد کلمه boxes در شکل جمع نوشته می شود. جمله دهم The cat is on the left of the box. گربه در طرف چپ قطی است. جمله یازدهم The cat is on the right of the box. گربه در طرف راست قطی است. در اینجا درس هشتم ما به پایان رسید و وظیفه‌هایی که بعد از درس هشتم ما به شما می‌دهیم. یکم مشق‌های کتاب رو به دفترتون نویسید. مشق 28 و 31. چنانه که در درس‌های قبلی هم گفتیم سلکه و یا پیوند کتاب در زیر نوار هست. از آنجا به کتاب دسترسی پیدا کرده می‌توانید و مشق‌ها رو از روی کتاب مستقلانه اجرا کنید. دوم جمله‌های The cat and the box رو به دفترتون نویسید. جمله‌ای که در از روی رسم قبلی ما 11 تا جمله ساختیم آنها رو به دفترتون کوچونید. سوم درس‌های 1 تا 7 رو تکرار تماشا کنید. برای خوبتر فهمیدن درس‌ها رو یک بار دیگر تماشا کنید از نو تکرارا. چهارم کلمه‌های درس‌های 1 تا 7 رو از یاد کنید. در این درس ما به شما کلمه نو نمیدهیم و وظیفه میدهیم که درس‌های قبلی رو تماشا کنید و کلمه‌های آنها رو از نو تکرار کنید و از یاد کنید. در اینجا درس امروزه ما به پایان میرسد و در این درس چنانه که دیدید ما درس‌های از 1 تا 7 رو یعنی موضوعهایی که از درس یکم تا درس هفتم گذاشتیم آنها رو تکرار کردیم و در این درس موضوع نو نگذاشتیم، تنها بعضی مشق‌ها رو اجرا کردیم برای خوبتر فهمیدن درس‌های قبلی و درس رو به پایان رساندیم. از همه شما برای تماشای نوار تا آخر منت داریم. لطفاً ما رو پیگیری نمایید و منتظر درس‌های نو و قسمت دوم کتاب باشید.